مڑاداراں، شما گندگا کہ اے وہدا تربت چارراہ سرا دھرنا جاری ہیں اور ادا زالبولانی، گونڈیں زہگانی اور دگہ مردیں آدم ہوں مزنیں کساسے نشتگاں۔ مرچی دھرنا ءِ چارمی روچ ہیں اور انگت تک دھرنا والا مردمانی گوشگ ہیں کہ چہ سرکار نیمگا خاصیں پیش رفت نہ بوتا اور سی ٹی ڈی ءِ ہما مردم کہ دھرنا ءِ مردم آہانا ایف I R king لوٹاں، آنی خلاف ایف I R نیست ہیں۔ شہید بالاچ ءَ دور دیگ بوتا، دروگیں میڑی ءِ نام ءَ۔ یک بے گناہیں بلوچے ات، یک لس بلوچے ات، مئے و شمئے وڑیں بلوچے ات۔ آ نبی و کمیٹی ءَ بوتگا، ما ہمے ڈیمانڈ اشانی دیما ایر کتگاں کہ اے ڈیمانڈ مئے منگ بہ باں، بلے اے ڈیمانڈ مئے منگ نہ بوتگاں، مئے مذاکرات ناکام بوتاں۔ ڈی سی گوشی کہ من اے کہ ڈیمانڈ ہستاں، من اشاں پورا کت نہ کنی۔ گڑا ریاست، انچو کہ شما سرپد ئے کہ ریاست بلوچ ءَ مردمے نہ سمجھی، بلوچ ءَ چو پس ءِ وڑا کشگ ءُ چگل دیگ ءَ انت۔ ریاست مئے زندگی ءِ سرا سیریس نہ انت۔ ریاست یک ایف I R درج کت نہ کنت۔ ریاست کجا اے من ءَ یقین دہانی ءَ کنت کہ باندا بالاچ ءِ وڑیں مردمے، بالاچ کہ انچو نجمہ ءِ براتے، انچو منی براتے۔ بالاچ مروچی نجمہ ءِ برات نہ انت، بالاچ پورے قوم ءِ براتے۔ آ من ءَ یقین دہانی کن کہ باندا بالاچ ءِ وڑیں مردمے ہمیشانی زندان ءِ تہا دور دیگ نہ بیت، دروگیں میڑ ءِ نام ءَ فیک انکاؤنٹر جنگ نہ بیت۔ ریاست کہ سیریس نہ انت مئے زندگی ءِ سرا، گڑا ما مروچی یک فیصلہ ئے زرتا، ما فیملی ءَ ہوار، بالاچ ءِ فیملی ءَ ہوار ما یک فیصلہ ئے زرتا کہ ما رویں ڈی بلوچ ءَ مرچی بند کنیں۔ ڈی بلوچ ءَ ما 3، 4 گھنٹہ ءِ واسطہ بند کنیں و مئے دھرنا ہمیدا جاری انت۔ ما پدا 3، 4 گھنٹہ پد ہمیدا شہید فدا چوک ءَ کایاں واپس۔ ہرچی کہ مردم ہستاں، اتک نہ کناں، ضعیف آں، چک مات آں، آ ادا نشت کناں۔ مئے لہتے مردم ہمیدا نندیتی، لہتے مردم روتی، روڈ ءَ بند کن۔ اگر ریاست انگت سیریس نہ بو بلوچ ءِ زندگی ءِ سرا، گڑا ایشا چہ ما سختریں اقدام چست کنیں۔ منتوار۔ بالاچ بلوچ جمیل۔